آ ڳئے موٹر سائیکل والے کول، توں پچھدے ساں کیوں لہا کے مال آئے؟ کیوں مال آئے لہا کے؟ میں لہائے جو اتھ ریتا ہے تاں۔ ہک بندہ چھک سڳدا ہے یا موٹر سائیکل چھک سڳدا ہے؟ خان صاحب، ہک سیلفی۔ تے ویور۔ تے تاں ساکوں، صرف ساکوں نہ تاں ساݙی کیڑھی ویلیو ہے، ساکوں ݙیکھ کے اتنی بڑی شخصیت۔ جی ہاں، السلام علیکم، میں ہاں ملک عقیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک عقیل آفیشل۔ میرے چینل کوں سبسکرائب کر گھنو اور گھنٹے والا بٹن دبا ݙیو۔ اڄ دا مزیدار ولاگ کریندے سٹارٹ۔ اڄ ویور اساں آئے ودے ہیں روݙی تے۔ تے آئے موٹر سائیکل تے ودے ہیں، ادھے اے ودے ہیں، ادھے موٹر سائیکل او ویندا پئے ریت ہے۔ تے ٹردے ودے ہیں۔ ہݨ میں انہاں کوں پہل ونڄاں وا، انہاں نال تہاکوں ملویندا۔ موٹر سائیکل والا اپڑ ڳئے وی۔ ہک اے ویندا پئے تے میکوں لہا کے تے ملے ویندا۔ ویور اتھ تہاکوں کائی گھر وسوں نہ نظر آسی۔ ہر پاسوں جتنے تک کیمرے دا زوم ہے، کوئی وی گھر تہاکوں نظر نہ آسی۔ اتنا جنگل ہے، خطرناک جنگل ہے۔ تے ہک اے ودے تے موٹر سائیکل والا گھن کے موٹر سائیکل مل ڳئے۔ ہݨ ݙیکھاں ویندے پئے، ݙیکھاں انہاں کوں پہل گھناں تے تہاکوں انہاں نال ملویندا۔ ہک کوں تے میں آیا پہل، کتھاں آئے ودے ہیں آپ؟ تھل منکیرہ دے نال ہے شہر روݙی۔ اتھاں کوئی گھر ہے کہیں دا؟ اتھاں کوئی گھر ہی کونی ہے، اتھاں صرف جنگل ہی جنگل ہے، روہی دا علاقہ ہے۔ تے ویور موٹر سائیکل والے کوں ہݨ اپڑ آئے، ایں کوں تے میں پہل ڳیا تے موٹر سائیکل والا، او موٹر سائیکل کھڑا کے تے او ودے۔ موٹر سائیکل اتھاں ہک بندے کوں اوکھا چیندے۔ ویور ہݨ اساں موٹر سائیکل والے کوں پہل ڳئے ہیں، موٹر سائیکل والا ساکوں لہا کے مل آئے تے او کھڑے ہݨ۔ اساں ٹر ٹر تھک پئے ہیں۔ ہݨ اساں آ ڳئے موٹر سائیکل والے کول، توں پچھدے ساں کیوں لہا کے مال آئے؟ کیوں مال آئے لہا کے؟ میں لہائے جو اتھ ریتا ہے تاں مار۔ تے ہݨ ویور اتھاں کوئی موٹر سائیکل دا مقابلہ لیندے پئے، ݙیکھو او ݙیہدے ہیں کیویں لیندے۔ ویور اتھاں موٹر سائیکل دا مقابلہ ہے تے ریتے دے وچ ہک بندہ پچھوں موٹر سائیکل کوں چھکیسی، ہک زور لویسی۔ ݙیکھاں موٹر سائیکل بندے کوں چھک سڳدا نہیں چھک سڳدا۔ ہݨ مقابلہ تساں ݙیکھو۔ چل لوا زور۔ او ظالم سٹارٹ کونی کیتا۔ ݙیکھاں بندہ چھک سڳدا ہے یا موٹر سائیکل چھک سڳدا ہے۔ چل۔ 1، 2، 3، گو۔ ہائے ہائے۔ بندے کوں نہیں چھکیندا، نہیں چھکیندا۔ او زور لوا، زور لوا۔ اے ویور سلپ مریندا رہیا ریتے چ۔ تے نہیں چھک سڳدا۔ ہاں۔ میں اتنا جنا جا تے مٹی بلا بلا کڈھی۔ موٹر سائیکل تے پلے کش کونی، نہیں زور لیندا۔ پیچھے جو ذرا چا۔ اے ہی نا، اے اتھاں لکا روہی ہے، میں سمجھ اتھاں کے کرے موٹر سائیکل۔ سسی موئی آئی۔ اتھاں سسی موئی آئی۔ اچھا۔ یار مقابلہ تھی ڳیا، او بندے کوں ناہی چھک سڳدا موٹر سائیکل، تے وت او ویندے پئن اڳاں۔ تے میں آکھیں ہک نلکا کھڑا ہے ویور، چلدا کونی، ہتھی کونی۔ نلکا چیک کرو، اے تاں پاݨی کون پیندا ہوسی پتہ نہیں۔ روہی دے وچ، میں سمجھ روہی ہے۔ تے موٹر سائیکل والے او ویندے پئن۔ تے اتھاں اساں موٹر سائیکل دا مقابلہ کروائے۔ تے مقابلہ اگر ویور تہاکوں اچھا لڳے تاں اساں ہک ٻیا وی کروائیسوں ٻئی ویڈیو وچ۔ ویوراں کمنٹ کیتے ڈھیک تاں اساں ٻیا وی مقابلہ کرائیسوں۔ تے او ہن مل ڳئے ہن، وت ویندے پئے۔ میکوں ٹروا ٹروا ہی مار سٹا نے۔ میں ہݨ پچھوں بھڄداں۔ بھڄ اوئے بھڄ، بھڄ۔ پہلا آیا، پہلا آیا۔ بھڄ اوئے بھڄ، بھڄ۔ بھڄو، بھڄو، بھڄو۔ مل ڳئے۔ تے ہݨ ویور موٹر سائیکل والا لڳ ڳئے۔ ہݨ آ کجھ پکی لیہہ تے ڳئے۔ موٹر سائیکل والا کھڑا ہے، او مݨ تے ونڄ کے وت۔ تے کجھ لیہہ پکی ہے۔ تے ٹر ٹر ہی ہݨ تھک ڳئے۔ مسے مسے ویور وت موٹر سائیکل کول آئے۔ اللہ دا ناں وی ہݨ نہ ملنے پیا۔ اڳے توں مل ویندے۔ اساں آپ چلائیسوں۔ بابا ٹھیک ہے، تیݙی مہربانی ہے تیݙی۔ ہݨ ڈرائیور ویور ٻہہ ڳئے وے۔ ہݨ کتھاں ویندے پئے؟ سدھا گھر؟ خان سر تے سدھا۔ سدھا خان سر تے۔ ہائے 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 ہائے۔ جیویں، جیویں، ہائے ہائے ہائے۔ جیندا چاچا۔ جیویں، جیویں۔ ہائے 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 ہائے۔ واہ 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 واہ۔ جیویں، جیویں۔ واہ، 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 واہ۔ ہائے، ہائے۔ واہ، واہ۔ خان صاحب، ہک سیلفی چھکݨ ݙیو۔ تے ویور ہݨ اتھاں براڈو کھڑی رہی ہے، ساݙے ضلع بکھر دا ایم پی اے سردار سعید اکبر خان نماݨی، تے او ساݙے نال تصویراں شصویراں چھکوائین تے ہݨ انہاں توں پچھداں کیویں لڳے۔ ٻہوں ہی اچھا لڳے۔ ساݙے ضلع بکھر اچ ایم پی اے سعید اکبر خان نماݨی، اس دی آئی پراڈو تے ساکوں، صرف ساکوں نہ تاں ساݙی کیڑھی ویلیو ہے، ساکوں ݙیکھ کے اتنی بڑی شخصیت تے ساݙے نال فوٹو بݨوائے۔ تصویراں بݨوائیاں نے تے ٻہوں ٻہوں مہربانی انہاں دی۔ اڄ دے دور تے خان سر دے توں وݙے دا کوئی ایم پی اے جو ممبر ہی ودن تاں او یاد نہیں گھندے، ایݙی وݙی ہستی بکھر دی تے ساکوں آ کے کھڑوتی ہے۔ ساݙے نال تصویراں چھکوائیاں تے ساݙی تاں ہݨ زندگی ودھ ڳئی ہے پورا سال۔ پورا 4-5 سال واسطے ریکارڈ قائم ہو ڳئے۔ ویور اساں ٻہوں ہی خوش ہیں تے ہݨ ساݙی زندگی ودھ ڳئی ہے۔ اتھائیں براڈو کھڑی رہ ڳئی ہے۔ تے ویور ہݨ اساں